بسم الله الرحمن الرحيم ابن خدای پر دلوان کار. يا أيها المزمل ای اوی خطناف جلکت خورا پیچایی. قم الليل إلا قليلا الشوی که مکتین بت تبون ویجی ربه. نصفه أو انقص منه قليلا نیوا شوی ربه یان پیچکش نیوی کمتر حتی بگهتا سیکی. أو زد عليه ورتل القرآن ترتيلا یان پترش نیوی حتی بگهتا دو سیکان و تو هدی و بدل خو قرآن بخوینه. إنا سنلقي عليك قولا ثقيلا اندی امین ام دی قرآن کا مزن یا حکم و احکام تیدا بوتا ای پیغمبر اینی نخاره. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا اندی او عبادتا یه بشوید ایتا کرن او پتر کاریل دلیت کت و او گوتنا تیدا اد ایتا خواندنی آشکرا تره چونکی دل هنگی اش مجیلاهیت دنیای یه والایه. إن لك في النهار سبحا طويلا اندی توی بوتل روژه دمکی دریج هیا کو ابکارو بار خو ربی و بکار گهاندنا پیام خو ربی و جاتو بشوه خوبو کرنا عبادتی والا بکه. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا و تو ای پیغمبر ناو خدای خو بیجه و دعا پی اجوی بکه و تل دم عبادتی به درستی خوبوی والا بکه و خوبه لپهیویاوی و رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا خدای روش هلات و روش آوای اوه چو خدایت راست اجوی پیوتر نینن و جاتو خوبه لپهیویاوی و کار خو هل پسیروی. واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا و تو بهنا خل سروی تشتی فره بکه یه بوت پارس ات در حقاتا و دینتا دا ات بیجن و تو دکریارت وان یت نحق دا جاولوان نکه و پشت بدوان و طوله لیوانکه. وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا و تو ای پیغمبر منو وان درو پیکرا بهلا اویت الدنیای کفتین خوشیا و جا درو پا آیتت منت کن و دمکی کم تو دلیو بده حتی رو جوانت ایتو عذابوان حالت بد. إن لدينا أنكالا وجحيما اندی اون الاخرت قیدت گران و آگره شاراندی یاو پیبسجن بوان النکمهنه وطعاما ذا غصة وعذابا أليما و خارنکا کرت یاکو ادگریت وان رب مینت و عذابکا پیجی بوان هیا. يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا رجع عردو چیا ادهجین حتی چیا پشتی هشکی و رقیا خو ادبنا گرکک خیزی یهیرو بجاله. إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا دی امین مبو هوا گلی خلق مکه محمد یکریه پیغمبر و شاهد السر کفر و نگهداریا هوا وكما موسى بو فرعون كريا پیغمبر. فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا وجا فرعوني باوريب موسى نائنا و او دروين درخست و بأمرياوي كر وجا ما او بگرتنا که دجوار گرت و ترساندنا کش نگوهداریا محمدی صلاف لبن
كواو بيتا سر نگهداري يهاتي سر فرعون وملاتيوي. فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا. ویجا چاوا هند خو اج عذاب قیامت پارزن اگر هین کافر بون روژا بچی کش ترس و صحماوی دا پیرد بن. السماء منفطر به كان وعده مفعولا. و روژ عسمانش ترسا دا شقشقه سوزا خود بهاتنا و روژ هر دب جهئت. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. هنديف آيات دبترسن شيرة عبرة بومروفا بجهتشي بفت مفاي بخو جوار بگرت دي تقوای بخو كتريك دا پی بگهت رازيبون خدای خو ياو آفران ديو بخدان كري. إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. هندي خدایتا یا ای پیغمبر ادزانت کو هندک جارا کمترش دو سه ایکت شوه تو بو کرنان ویجارات بی و هندک جارا نیوکا شوه تراد بی و هندک جارا سه ایکا شوه تراد بی و دستک گج صحابیتا جیرات بن و خود بتنه یا یه شو روژا اد پیوت و دزانت دمیوان چنده چند جه چوینه و چند جه ماینه خود زانیه کوهی نشن شوه همی رابن لویل سر هوا سفکر و جاعت نویجت شوه دا هندی هم بشن هند قرآن بخوینن خود زانیه کتناف هوا دا هندک ده هبن اجبر نخوشی نشن بشوه رابن و هندک دیبو بازرگانیه و کاری درد کفن عردا دا خازا رزق حلال بخود کن و هندک دیهنه جهاد ترکا خود داد کن دا پیواوی بلند بکن و دینی وی بسر بخن و جا هندیهن بشنش قرآن هنده ات نویجا خدا بخوینن و این بردوامی السر کرنا نویجه بکن و زکات خویا واجب بدن و هنده که اجمال خو بو خودت ریکت خیره و قنجیه دا خرج بکن و هر خیره و قنجیه کات دنیای دا هم بکن النک خود القیامت خیره کات چترو مزنتر هنده بینن و هین الهمی دما دا خازا جبرنا گناهش خوده بکن هندی خوده یا باش گناه جبره بو هوا و یدلو وانکاره اب هوا